موجود آهيان ڳوٺ غلام حسين بروهي ۾ جتي ڏهه ڏينهن گذري ويا آهن اهو واهن قبرن تي برساتي متاثر جيڪي ويٺا آهن انهن جي ڪنهن به جيڪا اٿو واهر نه ڪئي وئي نه ئي ڪا مدد ڪئي وئي آهي اچو ته هنن سان ڳالهه ٻولهه ڪيون ته انهن جو ڇا چوڻ آهي. مليو آهي هتي اسان ويٺا آهيون ائين توڪل تي هتي واهه جي ڪر تي ويٺا آهيون مال ٻڏي ويو پاڻ اسان هتي ويٺا آهيون گهر ٻر ڊهي ويا هر شيء ڊهي ويا ڪوئي اچي ئي نٿو ڪنهن مالڪي مالڪي ڪوئي هن وقت به توهان جو جيڪا گهر ٻڏل آهن اتي ڪو رستو آهي وڃڻ جو؟ ڪاٿي آ رستو بابا دڳ ئي پاڻي آ اسان واهي جي ڪنڊ تي بيٺا آهيون اتي پاڻي آ دڳ ئي ناهي. مختيار ڪار يا تڪ جو نمائندو ڪو آيو؟ ڪا شي ڪو نه مختيار ڪار ته اچي ئي نٿو ڪوئي اچي ئي نٿو هيڏي نه مختيار ڪار آ نه ڪو ٻيو آ نه ٽيو آ ڪوئي اچي ئي نٿو هتي بابا. توهان ڪنهن کان مطالبو سنڌ حڪومت کان مطالبو ڪندو؟ بس ڪنهن سان مطالبو ڪيون سنڌ حڪومت سان ڪيون پر ڪنهن سان ڪيون بابا. ڪنهن ڪنهن کي دانهن ڏيون ڇو بابا ڪنهن کي دانهن ڏيون ڪوئي نه اچي ٿو نه وڃي ٿو هيڏي ڪوئي ڪوئي ظاهر ئي ناهي ته بابا ڇا حال آ ڇا حوال آ ڇا ٿيو آ توهان کي ڇا نه ٿيو آ. آهي ڏهون ٻارهون ريها نئين ٽينٽ مليا آهن فنڊ مليو آ اسان پيا آهيون واهه جي ڪپر جي مٿو اسان جا فصل وئي آ لڙهي اسان جا جايون به ڪري پيا آهن اسان ٻاهر پيا آهيون ڪوئي مالڪي نٿو ڪري اڄ توڻي اسان ويٺا آهيون بک تي ٻچا ٻار اهي اس تي پيا آهن ڪو آفيسر کي ترس پئي ته اچي اسان جو مدد ته ڪري. مختيار ڪار ڳڙهي خيرو چئي ٿو ته مان روز ماني. ڪوئي منهن به ڏٺو ته ڪهڙو شڪل جو آهي ڳاڙهو آهي يا ڪارو آهي اڄ توڻي ڪوئي نه آيو نه مختيار ڪار آيو آهي نه ڪوئي آفيسر آيو آهي ڪوئي به اسان ڏي نه آيو آهي ٻيو نه ٿيو آهي ڀئي اهي فصل ويا جايون ويا آهن مال بچيو آهي شڪر آهي مال بچيو آهي. فصل لڙهي ويا آهن ها ها سامان ته ويا لڙهي پاڻي ۾ اهو برسات رات ڏينهن اهو برسات هلي پيو ڳوٺ وڃڻ جو رستو ئي ناهي واهه ڪاڏي وڃون اسان هاڻي هاڻي مطالبو حڪومت جو جيڪو ڏي نه ڏي اسان ويٺا آهيون الله جو نالو ڪري ويٺا آهيون واهه تي انهن کي ٿئي ته اسان سان مدد ڪن ڪو تنبو ڏين ڪو راشن ڏين اسان ٻچا پاليون. لوري ويا آهن اسان کي ڪجهه ئي ناهي اسان پال وٺي انهن تي ڪنن تي ويٺا آهيون شاخن تي اسان کي ڪجهه ئي ناهي اسان جا ان من سڀ لڙي ويا آهن. توهان کي ماني پڄائي ٿا وڃن نه نه ڪجهه به نه اسان وٽ ڏناسي اٽو به نه مليو آهي ڀاء اسان بک تي ويٺا آهيون. ڪجهه ئي نه مليو اسان جا زمين سڀ لڙهي ويا آهن سڀ لڙهي ويا آهن برسات جيڪو پيو هيو اسان کي پال نه ڪو اسان هتي ويٺا هياسي اسان ائين زمين لڙهي ويا اسان جا سڀ تباهه ٿي ويا اسان وٽ ڪجهه ئي نه آهي اسان ڏي ڪو فوجي نٿو لڙي اچي اسان کي فنڊ نٿو ملي. مختار ڪار آيو آ نه ڪو وڏيرو ڪهڙو آيو آ نه ڪو منائدو اهڙو آيو آ ته وڃي ڏسون ڪنهن جا گهر ڊهيا آهن ڪنهن جو نقصان آ ڪنهن وٽ کائڻ پيئڻ آهي ڪنهن کي ويهڻ جو جڳهه آهي ڪوئي لڙي نه آيو آ هن ٽيم تاڻي نه اسان کي اڄ تاڻي راشڻ مليو آ نه تنبو مليو آ ڪا شيء ناهي مليو ڏهه ڏينهن هتي گذري ويا آهن اسان ائين پيا اس تي مٿي پال وجهي ويٺا آهيون سڀ سڀ ڊهي پيا آهن پاڻي آ گهر ۾ پاڻي آ زمين اسان جا ويا ڪا شيء ملي ئي نٿو بس ڪنهن کي ڪندا الله جي آسري ويٺا آهيون ڪوئي اچي ئي نٿو ڪنهن کي دانهن ڏيون الله جي جيئن ڪيو ته اسان الله تي ڀائينداسين ڪوئي اسان جو مدد نٿو ڪري غريب آهيون هن ٽئين ويٺا آهيون. ائين اسان پيا آهيون پالن ۾ بس نه اسان کي نه اهڙو ڪئنٽ آهي نه ڇا آهي اسان وٽ ڪا شيء نه آهي ائين ڀئي هڪ بخار آهي ڇا آهي ڪا شيء اسان وٽ نه آهي نه اهڙو ڪو سرڪاري ڊا نه نه اهو ٻڌون ٿا ٻئي پاسي هلن ٿا اهو دوا وارا باقي اسان وٽ ڪير به اڄ تاڻي نه آيو آهي اسان هتي بس الله جي آسري تي پيا آهيون جي نه نه سر فصل ويو آ نه نه ڪا شيء ناهي گهر به ويا ڊهي اهو شاخ جي ڪپر تي ويٺا آهيون ٻيو اسان سان ڪا شيء ناهي مقابل مطالب حڪومت کي آ اچي اسان جو مدد ڪري اچي اسان جو حال ڏسي ته اسان ڪهڙي حال ۾ ويٺا آهيون هتي. هتان جي متاثرين جي ڳالهيون ٻڌون هنن جو اهو چوڻ آهي ته ڏهه ڏينهن کان مٿي جيڪا آهي ته هن ڪپر تي اسان گذري ويا آهن پر هن ٽائيم تائين ڪو تڪ جو نمائندو يا مختيار ڪار يا ٻيو ڪو سماجي سياسي ورڪر ڪو لڙي ڪونه آيو آهي اسان هن وقت به جيڪا آهي ته طرفداري واري زندگي گذاريون ٿا نه ئي ڪا پاڻي نيڪال جو جيڪو آهي بندوبست ڪيو آهي نه راشن جو بندوبست ڪيو آهي اسانجا ٻچڙا جيڪي بک تي ويٺل آهن هنن سنڌ حڪومت کان مطالبو ڪيو ته خدا را خدا را اسانجي ڳوٺ ۾ اچي وزٽ ڪري اسانکي راشن پاڻي ڏين جيئن اسان پنهنجي ٻچن جو بک ختم ڪري سگهون ڪيمرا ٽيم سان گڏ بخشل مندراڻي جيڪب نيوز دوداپور.